بانوء کي راضي ڪرڻ منهنجو ڪم آ. مهرباني ڪري تون اها وچ ۾ اها اڙي سڙي نه هڻجانء ته گهمايانء نه ميلو. بابا سارنگ سٺو ڇوڪرو آ، پنهنجي گهر جو ڇوڪرو آ. اهي لفظ نه ڇوڪري بانوء جي ڪن تي پيا، اصل ڇتي ٿي پوندي، نه توکي گهر ۾ ڇڏيندي نه مون کي، ڏنڊو هوندس اڀو اسان تي. ڪهڙي ڳالهه ٿو ڪرين؟ صوبيدار صرف مون کي ٿورو ٻڌاء ايس پي ڇا ٿو چوڻ چاهي؟ مون تي سختي ڪرڻ سان ڇا مراد آ؟ ايس پي صاحب حڪم ڏئي ويو آهي ته مان توهان سان اهو سلوڪ ڪيان جيڪو عام چور سان ڪبو آهي. نه! هي عزت ناهي. شهروز خان شير آ. هي شير پڃرن ۾ بند ناهن هوندا. اهو سڀ شاهه مراد پيو ڪرائي. هو پوليس کي اهو چوي ته شهروز خان تي شڪ ناهي ته ايس پي زوري پنهنجي طرفان ته ماڻهو ڪونه ٻڌندو نه ۽ توهان به شاهه مراد کي پنهنجي طرفان دڙڪو ڏيو ته اهڙيون حرڪتون نه ڪري.